Bonjour, c'est économiste. Dans la vidéo, Inch'Allah, je vous première section de la constitution de la société anonyme, SA. Promesse et libération des apports en société. Avant de définir les notions de promesse et de libération, voyons d'abord ce qu'est l'apport en société. Je n'ai l'apport en société. L'apport en société هو داكشي تيجيب لا société soit تيجيب تعطي واحد مونطون d'argent ou bien تعطي واحد marchandise ou bien واحد فون كوميرس اكسيتيرا ولا تيدخل بالخدمه ديالو. هادو هما لي ديفيرون تيب ديال لابور. يعني لابور هو داكشي تيجيب لا سوسيتي. Les différents types d'apports sont apport en numéraire ou en espèces, apport en nature et apport en industrie. Apport en numéraire ou en espèces هو شي واحد مونطون d'argent، شي حاجه كتكون فلوس تيدخل لاسوسي بالفلوس. Apport en nature, il se forme des objets immobiliers ou mobiliers, stock de marchandises, créances, dettes, etc. يعني هاد l'apport en nature تيكون naturel، تكون شي حاجة nature. Par exemple, fonds de commerce, par exemple, bâtiment, ou bien marchandises, etc. Apport en industrie, ou bien تيتسمى عنده اسم آخر اللي هو apport en savoir-faire. هاد l'apport en industrie هو ان واحد لاسوسيي تيدخل بالخدمه ديالو بلي كومبيتونس ديالو بداكشي اللي تيعرف. باغ اكزومبل لي زاسوسيي اللي معاه في لاسوسيتي، واحد تيدخل بلا دي زابور اون ناتور، واحد تيدخل دي زابور اون اسبيس، وهو تيدخل بالخدمه ديالو بداكشي اللي تيتقن. وهاد لابور اون اندستري ما كاينش في لاسوسيتي انونيم اس ا. Ainsi, les apports en numéraire et en nature forment le capital de la société. Ce dernier se compose d'un nombre de titres, actions ou parts sociales. ملي تنعطي هاد لي زابور انايا كندخل بدي زابور في لا سوسيتي، تناخد اون كونتربارتي دي تيتر دو بارتيسيباسيون اللي تسمى اكسيون ou bien part sociale ayant chacun une valeur nominale qui ne peut être inférieure à 100 dirhams. الفالور نومينال ديال هاد لاكسيون ou bien part sociale ما كتنزلش على 100 درهم، يعني ادنى قيمه لهاد لاكسيون هي 100 درهم. دابا غنشوفو les deux phases ملي كتكون la constitution d'une société. Première phase il y a la promesse des apports, appelée aussi phase de souscription. La promesse des apports est l'engagement pris par les sociétés signatures des statuts de se constituer en société et de mettre en commun leurs biens qui deviennent désormais propriété de la société en constitution. La promesse des apports هو داكشي باش يلتزموا les associés باش يجيبوه لا société. يعني الالتزام ديال les associés باش يعطيو des apports la société. Libération des apports, c'est la réalisation des apports objets de la promesse tenue lors de la première phase. La libération est soit totale, soit partielle. Il y a la libération totale ou bien partielle. Un quart ou bien deux quarts ou bien trois quarts. Il y a partielle. Total, tu as livré couché. Dans le premier cas, les associés apportent immédiatement la totalité des biens promis. Et dans le deuxième cas, qui ne concerne que les associés livrent la totalité des apports en nature et une partie des apports en numéraire. L'autre partie sera appelée et libérée quand la société le désirera. يعني بالنسبة les apports en nature راه ما تنديروش لا libération partielle، يعني تنديرو libération totale. ما يمكنش نعطيو النص ويبقى النص، يعني ديما les apports en nature lors de la souscription تنديرو libération totale. وبالنسبة les apports en numéraire خصنا نديرو libération au moins de un quart. يعني بالنسبة للصاغ خصنا lors de la souscription تنديرو libération de 25%. وبالنسبه ل 75% اللي بقات ما خصهاش نفوتو عليها 5 سنين، يعني وقت ما محتاجات ولا وقت ما احتاج لا سوسيتي واحد البارتي من دوك لي زابور او نيميرير تطلبها لنا وحنا تنعطيوها لها. وبالنسبه للاس ا تنعطيو 25% ان كار، تنعطيو ان كار لور دو لا سوسكريبسيون، و 75% ما خصناش نفوتو عليها 3 سنين. En somme, la libération doit être immédiate et intégrale pour les apports en nature, quel que soit le type de société, alors que les apports en numéraire peuvent être partiellement libérés. Les apports en numéraire
تنديرو ليبراسيون بارسيل، ولا الا طلبات لنا ليبراسيون بارسيل اولا تيكون ليبراسيون انتيسيبي اولا تيكون ليبراسيون افيك روتار. هاد دي كا دابا نشوفوهم من بعد، مي في هاد لا فيديو غنشوفو غير ليبرمون توتال دي زابور. من بعد le reste étant apporté dans un délai de 3 ans maximum pour la société anonyme. Ok, d'accord. Les actionnaires des sociétés anonymes doivent livrer au moins le quart de leur apport en numéraire lors de la constitution. Cette caractéristique fait qu'un ou plusieurs associés peuvent verser une partie de leur apport avant le terme anticipation avec retard. هما اللي كان اللي غادي نشوفو من بعد. شوفوا مثلا انا كاسوسيي ميسر عليا يلاه وعندي فلوس، لا سوسيتي بغات غير ان كار من لي زابور نيميرير، تنقول لها هاكي فلوس كاملين، ما بغيتش نشد انا ديك ان كار، هاكي فلوس كاملين، نهار طلبي دوزيام كار غتاخديها من دوك الفلوس، نهار طلبي تخوازيام كار غتاخديها. يعني انا تنعطيها التسبيق، تنسبق تنعطيها كلشي، وديك 75% اللي كتشفي كتحط كنديروها في لابونك اللي غنشوفو في الكريتور كونطابل. وبالنسبه للفيرسمون افيك روتار اللي هو لور دو لا سبسكريبسيون، انا ما تنديرش لا ليبراسيون، يعني انا كاسوسيي تنتعطل في الليبراسيون. يعني في هذه الحاله تنضطر نخلص دي فخي وحوايج واحده اخرى اللي غادي نشوفوها في الكا ديال ليبراسيون افيك روتار. l'écriture comptable au journal de la société. عندنا جوج الحالات، ابور توتالمون ليبيري على كونستيتيوسيون اللي غنشوفوا عليها واحد لابليكاسيون باش نفهموها في هاد لا فيديو ان شاء الله، و ابور او نيميرير بارسيلمون ليبيري على كونستيتيوسيون اللي غنشوفوها الفيديو الجاي ان شاء الله، اللي فيها جوج الحالات، فيها لي فيرسمون انتيسيبي وفيها لي فيرسمون افيك روتار. دونك ابور totalement libéré à la Constitution, une société anonyme au capital de 2 millions de dirhams divisé en actions de 100 dirhams, et le capital de la société anonyme 2 millions de dirhams. وكل action عندها la valeur nominale ديال 100 درهم. إلا شدينا الكابيتال وقسمناه على la valeur nominale غتعطينا شحال من action عندنا في لا سوسيتي، يعني 2 مليون نقسموها على 100 درهم تعطينا 20000، يعني 20000 action عندنا في ديك لا سوسيتي. La société est créée le 20 juin 2005. Les apports sont constitués des éléments suivants. Les apports en nature, عندنا immeuble, عندنا fonds de commerce, عندنا marchandises. C'est 100,000, 300,000, 200,000. وعندنا les apports en numéraire اللي هي 800,000. حيت عندنا des versements en espèces pour 800,000. يعني إلا شدينا الكابيتال اللي هو 2 المليون وجمعنا هاد لي دوني، جمعنا هاد لي زابور، عندنا ابور اون ناتور وعندنا ابور اون نيميرير 800,000. فاش دينا 2 المليون ونقصنا منها دي زابور اون نيميرير اللي هي 800,000 تعطينا داكشي اللي بقى هو لي زابور اون ناتور. La société est définitivement constituée le 25 juin, date à laquelle sont transférés les apports. يعني هي بغات فلوسها، انا خاصنا نخلصو، خاصنا نديرو librement bien le versement 25 juin. Les frais de la constitution dont le montant s'élève à 8500 dirhams sont réglés par chèque bancaire. D'abord, غنمشيو نديرو l'écriture comptable ديال هاد l'application. اول حاجه ديما تنبداو فيها هي البروميس دي زابور. تنسبقو ديما اسوسيي كونط دابور اون سوسيتي اللي فيها جوج حوايج. يعني عندك الحق باش دير اسوسيي كونط دابور اون ناتور بوحده اون نيميرير بوحده الا بغيتي ديتاي، سينو راه تخليها اسوسيي كونط دابور اون سوسيتي راه داخلين فيها ابور اون ناتور اي ابور اون نيميرير. تنديبيتي هاد الكونط وفي الكريدي تندير كابيتال سوسيال اللي هو ديال لا سوسيتي، وفي الليبيلي تندير بروميس دي زابور. هنايا لا البروميس دي زابور دابا في الوقيته درت بروميس دي زابور في 20 جوان اللي تكريات فيه لا سوسيتي. دابا فوقاش غادي يكون ليبرومون ديال هاد لي زابور. هاد لي زابور ليبرومون ديالهم كاين 25 جوان. اشنو اول حاجه تنبدا بها؟ تنجي تناخذ لي زابور تنحطهم في الديبي وتنسولدي الكونط اللي درتو في الديبي في الاول اللي هو اسوسيي كونط دابور اون سوسيتي. شنو هما لي زابور اللي عندي؟ فون كوميرس، عندي باتيمون، عندي مارشانديز. هادو هما لي زابور اون ناتور اللي عندي في لي دوني. وشنو عندي في لي زابور نيميرير؟ عندي 800,000 اللي هي تنحطو ديما لي زابور نيميرير تيمشيو لا بانك وتنسولدي لا سوسيي كونط دابور اون سوسيتي اللي هو 2 المليون.
وفي الليبيلي تندير ليبيراسيون دي زابور، اللي هنا درت ليبيراسيون توتال دي زابور. ومن بعد تنجي تنخلص لي فخي كونستيتيسيون. هاد لي فخي د لا كونستيتيسيون تنديبيتيهم باش نخلصهم من لا بونك، و تندير في الليبيلي شيك نيميرو داكشي عندك في لي دوني.